پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ داں وہدے کہ قانون ءِ حاکمی نہ بیت، چاگرد دیمروی نہ کنت۔ مشرف دور ءَ نواز شریف ءَ این آر او رستگ۔ استیں چیف الیکشن کمشنر شہباز شریف ءِ لوگ ءِ نوکرے۔ نواز شریف مدام ہما مردماں دیما کاریت، چرائی ءَ چہ آئی ءَ فائدہ بہ رسیت۔ نواز شریف انچیں مردمے آرمی چیف جوڑ کنت کہ آئی ءِ دزی ءَ بہ رکینیت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ ملتان گریشن ءِ تر ءُ تاب کتگ۔ آئی ءَ افسر ءُ فوجی ورناہاں گوں گند ءُ نند کتگ ءُ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ ملتان ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ اسٹرائیک فارمیشنز ءِ ورناہاں گوں گپ ءُ تران کتگ ءُ آہانی پیشہ ورانہ کرد ساڑاہتگ۔ پنجگور ءِ دمگ کوہ بن ءَ 3 ماہ پیسر طوفانی ہورانی سبب ءَ زمینداراں مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ زمیندارانی کشار ہار ءَ تباہ کتگ۔ آہانی سولر سسٹم ءُ بور ہم ہار ءَ برتگ، بلے کوہ بن ءِ زمینداراں سرکار ءِ نیمگ ءَ انگت ءَ کمک نہ رستگ۔ کلات ءَ ترندیں سارتی ءَ رکگ ءِ واستہ مہلوک کوٹ ءُ دگہ گرمیں گدانی زرت ءُ زور ءَ دزگٹ اَنت۔ گران نیادی ءِ سبب ءَ مہلوک لنڈا بازار ءَ کم نہاد ءَ گرمیں گد ءِ زورگ ءَ لاچار اَنت۔ کلات بلوچستان ءِ ہما دمگ ءَ ہوار اِنت کہ اودا درست ءَ گیش سارتی بیت۔ شہداد کوٹ ءَ ہار ءَ 3 ماہ گوزگ ءَ پد انگت ءَ چاریں نیمگ ءَ آپ اوشتاتگ۔ ہور ءُ ہارانی سبب ءَ دگ پرشتگ اَنت۔ بازیں دگ آپ ءِ کشگ ءِ واستہ پروشگ بوتگ اَنت، بلے آ دگانی نوک کاری کنگ نہ بوتگ۔ نوں مہلوک ہمے پرشتگیں دگانی سرا سفر کنگ ءَ لاچار اَنت۔ سیون شریف، سندھ سرکار ءِ نیمگ ءَ اثرمندانی مال ءُ دلوتانی واستہ رستگیں کاہ محکمہ لائیو اسٹاک ءِ نیمگ ءَ من پسند مردماں بہر ءُ بانگ کنگ بوہگ ءَ اِنت۔ اثرمندانی گوشگ اِنت کہ نیزگاریں اثرمندانی دلوت شد ءَ مرگ ءَ اَنت، بلے مزنیں مردماں کاہ دیگ بوہگ ءَ اِنت۔ چینی فرم ایسٹ سی گروپ لمیٹڈ ءَ گوادر ءَ 4.5 بلین ڈالر آئل ریفائنری جنگ ءِ منصوبہ بندات کتگ۔ چرے ریفائنری ءَ سالے 8 ملین ٹن آئل ءِ پروسیسنگ بیت۔ اے منصوبہ دو مرحلے ءَ جوڑ کنگ بیت۔ اولی مرحلے ءَ ریفائننگ ءِ صلاحیت 5 ملین ٹن بیت۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بازیابی ءِ درخواستاں بیگواہیں مردمانی بازیاب کنگ ءُ رپورٹ پیش کنگ ءِ پرمان داتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ وکیل ءَ گوشتگ کہ ارسلان چہ لیاقت آباد ءُ مجیب الرحمان ءَ چہ سچل ءَ آوار جنگ بوتگ ءُ بازیاب کنگ بہ بنت۔ نیپرا ءَ کے الیکٹرک ءِ ستمبر ءِ فیول چارجز ایڈجسٹمنٹ ءِ مد ءَ 5 کلدار 13 پیسہ یک یونٹ ءِ سرا کمی ءِ منظوری داتگ۔ نیپرا ءَ کے الیکٹرک ءِ ستمبر ءِ واستہ ایف سی ءَ کمی ءِ منظوری داتگ۔ اے سرا نوٹیفکیشن ہم شنگ کنگ بوتگ۔ نوٹیفکیشن ءِ ردا کے الیکٹرک ءَ 5 کلدار 62 پیسہ یک یونٹ ءِ سرا کمی ءِ درخواست داتگ۔ نیپرا ءِ نیمگ ءَ 5 کلدار 13 پیسہ ءِ کمی کنگ بوتگ۔ شکارپور ءِ تحصیل گڑھی یاسین ءَ کشت ءُ کشاری زمینانی جیڑہ ءِ سرا تیرگواری ءِ سبب ءَ دو مردم بیران، دو ٹپی۔ گوٹھ جادو کلہوڑو، انڑ ءُ بروہی برادری ءِ نیام ءَ ویل پیش اتکگ۔ ویل ءَ پد پولیس ویل جاہ ءَ سر بوتگ ءُ لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کتگ۔ کیچ ءِ دمگ تمپ ءِ کوہی دمگ شاہاپ ءَ تیرگواری ءَ چار مردم بیران۔ چاریں لاشانی پجار بوتگ، لاش کہول ءِ مردمانی دست ءَ دیگ بوتگ اَنت۔ لیویز بنشون ءِ ردا لاش کوہی دمگ شاہاپ ءَ دست گپتگ اَنت۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسرگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ نیشنل پارٹی ءَ کسانیں مدتے ءَ بلوچستان باز دیمروی داتگ۔ ما وتی دور ءَ یونیورسٹی، میڈیکل کالج ءُ دگہ وانگجاہ جوڑ کتگ۔ ابید ءِ وانگ ءُ زانگ ءَ ہچ راج دیمروی نہ کنت۔ نیشنل پارٹی ءَ مدام وانگ ءُ زانگی پڑ ءَ دلگوشی داتگ۔ گڈانی ءُ حب ءِ شہریاں ءُ انڈسٹریز ءَ حب ڈیم چہ آپ دیگ ءِ یکیں واحد وسیلہ اِنت۔ حالی لسبیلہ کینال ءَ 30 فٹ پراہیں ترکے اتکگ۔ و آپ ءِ سپلائی معطل بوتگ۔ محکمہ ایریگیشن ءَ کینال ءِ مرمت ءِ کار بندات کتگ، وہدے کہ بحالی ءِ واستہ 2 ءَ چہ 3 روچ لگت کنت۔ حب و گڈانی ءِ مہلوک ءَ ابید حب ءَ چہ گیش فیکٹریز و انڈسٹریز اثرمند انت۔ توشہ خانہ کیس ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ نااہلی ءِ ہلاف لاہور ہائی کورٹ ءَ چہ چیف جسٹس لارج بینچ جوڑ کنگ ءِ سفارش کتگ۔ عمران خان ءِ تحریک انصاف ءِ عہدہ ءَ دور کنگ ءِ واستہ جم داتگیں درخواست ءِ سرا لاہور ہائی کورٹ ءَ کیس گوش داشتگ۔ لاہور ہائی کورٹ ءِ جسٹس محمد ساجد محمود سیٹھی ءَ محمد آفاق ءِ درخواست ءِ کیس گوش داشتگ۔ جسٹس عامر فاروق ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ نوکیں چیف جسٹس ءِ بستار ءَ سوگندی وارتگ۔ جسٹس عامر فاروق صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ سوگند داتگ۔ صدر ءِ ماڑی ءَ برجم بوتگیں سوگندی مراگش ءَ ججاں بہر زرتگ۔ سوگندی مراگش ءَ پد نوکیں چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ جسٹس عامر فاروق ءِ شرف ءَ گارڈ آف آنرز پیش کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ سئے نوکیں ججاں وتی عہدہ ءِ حلف چست کتگ۔ چیف جسٹس پاکستان عمر عطا بندیال ءَ چہ سئیں نوکیں ججاں حلف زرتگ۔ حلف چست کنوکیں ججانی تہا جسٹس اطہر من اللہ، جسٹس حسن اظہر، جسٹس شاہد وحید ہوار انت۔ پیسریگیں دری کارانی وزیر و پی ٹی I ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پنجاب ءَ مئے سرکار ایں، بلے ایشی ءَ ابید ما بے وس ایں۔ اے بے وسی ہمے پدر کنت کہ لہتیں مردم قانون ءَ چہ برزتر انت۔ ما امیت کنیں مارا انصاف رسیت، باید درست قانون ءِ چماں برابر بہ بنت۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوں سعودی دری کارانی وزیر شہزادہ فیصل بن فرحان ءَ ریاض ءَ گند ءُ نند۔ دوہیں راہشوناں ملکی سلامتی ءُ چاگردی امن ءُ ایمنی ءِ بابت ءَ گپ ءُ تران کتگ ءُ گوں یک دگر ءَ ہمراہداری کنگ ءِ سدکی داتگ۔ بلاول بھٹو زرداری ءَ پاک سعودیہ رابطہ کونسل ءِ چیردستی ءَ برجم داشتگیں سیاسی ءُ سیکورٹی کمیٹی ءِ دیوان ءَ ہم بہر زرتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ آئی ءَ ڈاکٹراں 6 ہفتگ آرام کنگ ءِ مشورہ داتگ۔ من جوڑ ءُ وش بوہگ ءَ 4 ہفتگ لگت کنت۔ پی ٹی I ءِ نامداری ءِ سبب ءَ ہستیں سرکار ترس ءَ گار ایں ءُ مارا یکشلا بیہار دیگ ءَ ایں۔